السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، عاصم اسلامک سینٹر یوٹیوب کی طرف سے یوٹیوب پر پہلی مرتبہ آپ کی خدمت میں قرآن مجید فرقان حمید کا ترجمہ پنجابی اشعار میں آپ کے پیش خدمت ہے۔ جن احباب نے ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا، میں ان سے ملتمس ہوں کہ وہ ہمارے اس چینل کو سبسکرائب کریں، بیل نوٹیفیکیشن کو آل پر کلک کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ اللہ کے فضل و کرم سے ایک پارہ قرآن مجید کے ترجمے کا پنجابی اشعار میں مکمل ہو چکا ہے۔ آج ہم دوسرے پارے کا آغاز کر رہے ہیں اور اللہ سے دعا بھی کرتے ہیں کہ اللہ ہماری اس کوشش کو قبول فرمائے اور ہمارے لیے نجات کا ذریعہ بنائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سَيَقُولُ السُّفَهَاءُ مِنَ النَّاسِ مَا وَلَّاهُمْ عَنْ قِبْلَتِهِمُ الَّتِي كَانُوا عَلَيْهَا۔ بعض مورخ آکھن گے ہن پھر گیا کیڑی گلوں، جس قبلے تے چل دے سن اس قبلے دے ولوں۔ قل للہ المشرق والمغرب یہدی من یشاء الی صراط مستقیم۔ محبوبہ آنکھو مشرق مغرب ہیں خدا دے سارے، جنوں چاوے دے ہدایت تے سیدھے رستے بارے۔ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ، ایسے طرح بنایا امت وسطی اسی توانوں، ایسے طرح بنایا امت درمیانی اساں تہانوں، تاں جے تُسیں گواہی دیو لوکاں بارے سانوں۔ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا، نالے گواہ تواڈے اوپر بنے رسول ہمارا، جس دے نالوں دنیا اوپر نہیں کوئی اور پیارا۔ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا، کیتا نام مقرر اسنوں قبلہ اسی تمہارا، جس دے اتے قائم ساؤ اے میرے دلدارا۔
यत्तबिउर रसूल मिम्मन यनकलिब अला अकिबई तां जे सानू ज़ाहिर होए ताबे कौन नबी दा साथों फिरया होया ए दिल केड़े बदगबी दा व इन कानत लकबीरतन इल्ला अलल्लज़ीना हदल्लाह एक कम पारा होया सबना बेहिदायतां उत्ते ना गवार ना मोमिना उत्ते बायनायतां उत्ते वमा कान अल्लाहु लियुज़िअ ईमानकुम इन्नल्लाह बिन्नासि लरऊफुर रहीम। अल्लाह नहीं एजे अज़ाया करे अल्लाह नहीं जे एहो जिया जो ज़ाया करे ईमान तुहाडा अल्लाह लोकां उत्ते है जे रहमान रहीम तुहाडा कद नरा तकल्लुब वजहिका फिस्समा फलनुवल्लियन्नका क़िबलतन तरज़ा महबूबा चेहरा मुड़दा डिठा तेरा तरफ आसमान ने फेर देंगे तैनू तेरे किबले ते मन पाने फवल्लि वजहका शत्रल मस्जिदिल हराम वहैसुमा कुंतुम फवल्लु वुजूहकुम फेर लवो चेहरा अपना फौरन खाने काबे वल्ले जिथे किथे होवो फेरो मुँह किबले वल्ले व इन्नल्लज़ीना ऊतुल किताब लयअलमून अन्नहुल हक़्क़ु मिर रब्बिहिम बेशक मालम उना ताई ओ मिली किताब जिन्हानू रब उना दे वल्लों मिलिया हुक्म बरहक उन्हानू व इन्नल्लज़ीना ऊतुल किताब लयअलमून अन्नहुल हक़्क़ु मिर रब्बिहिम वमल्लाहु बिगाफिलिन अम्मा यअमलून। अल्लाह हरगिज़ गाफिल नहीं जो अमल कमांदे एक एक बात मालम अल्लाह ताई जो विच दिल रखांदे
وَلَئِنْ أَتَيْتَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ بِكُلِّ آيَةٍ مَا تَبِعُوا قِبْلَتَكَ پاویں ہر ایک لے نشانی آؤ کول انہاں دے مڑن نہ قبلے والے تواڈے کول کتاب جنہاں دے وما انت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلت بعض نہیں تساں وی جانا بالکل او قبلے وال انہاں دے خود ہی دیتی ایک دوجے دے قبلے خود او وی تے ایک دوجے دے قبلے وال نہیں جان دے وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُم مِّن بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ مَا لَإِنَّكَ إِذًا لَّمِنَ الظَّالِمِينَ بعد علم دے لگو جے کر لالچ مگر انہاں دے ہو جاؤ گے انہاں وچوں ظالم جو اخوان دے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ پتراں وانگ پچھانن اس نو ملی کتاب جنہاں نو کچھ انہاں چوں حق چھپاون معلوم خوب انہاں نو الحق من ربک فلا تکونن من الممترین حق تواڈے رب دی طرفوں او قبلے دی تبدیلی ہرگز شک لیاؤ نہیں اے جے گل اصل اصیلی صدق اللہ العظیم